ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أتتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون۔ زاناں پہ آیاں سر نہ بتنت احوال چہ آیاں پیسریگینانی، نوح ءِ قوم ءِ و عاد و ثمود ءِ و ابراہیم ءِ قوم ءِ و مدین ءِ نندوکانی و چپی کتگیں میتگ ءِ کہ آتکگ اتنت آیانی گورا آیانی پیغمبر گوں پدر کتگیں حکماں۔ نی اللہ ءِ شان نہ انت کہ آیانی سرا ناجائزیں بکنت، بلے آ وت وتی سرا ناجائز کنوک بتگاں۔ بزاں وہدے کہ شما پیسریگیں کافرانی تباہی و بربادی ءِ آسر پہ وتی چماں دیتگ، گڑا پرچا عبرت نہ گرئے و اللہ ءِ نیمگا واتر نہ کنئے؟ باید ہمش ات کہ شما کفر و شرک ءِ راہ ویل کتیناں و اللہ ءِ راہ بزرتیں، بلے دل کہ سیاہ بباں، گڑا پہ مردماں ہدایت ءِ راہ دراہ بند باں و مردم ءِ عقل و ہوش کار نہ کن۔ چہ مدین ءِ نندوکاں مراد شعیب علیہ السلام ءِ قومیں، چہ چپی کتگیں میتگا لوط علیہ السلام ءِ میتگ مرادیں کہ آ اللہ ءَ پہک چپی کو۔